تعرف ريت اللي نية طارقة العيش بشكله فتحين الباب بعد العشاء. يا وايد قول له صور من بعيد. ها صور انا من بعيد، تعال حتى من غير. صور من هنا، صور انت كده، صور. صورت هذه السيارة هي جاي ريتها من جوا، سيارة ملغمة بالكامل. هذيك اللي عن بعد، هذين المنظومات اللي لاورا. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر ولله الحمد. شنو السيارة؟ نيسان. ها؟ نيسان 2000. الله أكبر. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر. تعال صور من هنا. الله أكبر. الله أكبر الله أكبر. صور الجو. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر ولله الحمد. تعال فتش شوف سيارة من لاورا. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر لله الحمد. الله أكبر عليك يا طارق. الله أكبر الله أكبر. هذه السيارة الله أكبر في منطقة الجوارشة. الله أكبر. صوت الاشتباكات. الله أكبر الله أكبر الله أكبر. هذه المنظومة. الله أكبر الله أكبر ولله الحمد. ريموت هريتها. الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد. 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 الله أكبر عليك يا طارق. الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر. هذه سيارات كم يا دواعش. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر ولله الحمد. ريتهم قاعدين هنا يا طارق، ريتهم. تعال شوف ولا وراي كلمهم. المشط قبل. ها؟ اوكي ثبت.